السلام علیکم، براہوئی پوائنٹ نا سنگت آتے تینا پوسکنی آ بلاگ اٹی بخیر پاوہ۔ سنگت آک دنکہ نمے خبر ءِ کہ اینو نن کوئٹہ شار اٹی اسہ ہوٹل اسے آ بسن۔ تو نن سنگت آتو اوار نن پارین دا ننا سنگت آکو، اگہ کنا کیمرہ مین نشان تننگ کین، دا سنگت آک علاقہ ٹی بے شورنگ اٹی ءُ، تو نن پارین چلو اینو اسہ پوسکنو چہرہ اس کوئٹہ نا نن نمے نشان ایتن، کنا ٹیم کنتو اوار ءِ۔ بابو۔ جی سنگت آک دنکہ نمے ای پاریٹ کہ اسٹیم باتھ دا ہمو کمرہ ءِ ہراڑے کہ مخلوق دا کمرہ ءِ دا بھاز باسن ءِ۔ ای پاریٹ چلو نمے نشان ایتن کہ اسٹیم باتھ امر مریک۔ السلام علیکم جی سنگت آک، براہوئی پوائنٹ نا ہروکا بنوکا سنگت آتے دنکہ نمے پاریٹ کوئٹہ نا اسہ پوسکنو ندارہ اس نمے کرفیوہ، دنکہ داسہ سیل شروع مسنے، ولدان ہم کوئٹہ نا زندہ دل انگا بندغ آک سوئمنگ کننگ ٹی ءُ۔ دا ہندنو اسہ ایریا سے دا کوئٹہ نا تھری اسٹار ہوٹل ءِ۔ جی سنگت آک، دا کنا کریو ممبر آکو، دا کنا سنگت آکو۔ تو سرینا ہوٹل نا اینو نن ویڈیو نا ارادہ ءِ کریسن تو سنگت آک اوار تمان، نن پار چلو اینو جوانو موقع اس ملانے ننے۔ داسہ دا لابی ءِ ہراٹی نن ریٹرن کننگ ٹی اُن، واپسی ہننگ ٹی اُن، تینا منزل مقصود نا پارہ غا۔ ننا مقصد دادے کہ داسہ ڈنر نا تیاری دادے نن پلیٹر اس آرڈر کرینک۔ ہندا ننا سنگت آکو نن تو اوارو تو نن پارین چلو the hotel نا پلیٹر ءِ ہرن کہ امر ءِ۔ ٹیسٹ ئنا بارہ ٹی نن بھاز بنگسنک، دا ننا سنگت آکو شش ہفت سنگت ہناسنک اور بھاز چس ہلکن، بھاز انجوائے کرین تہ۔ دا ننا سنگت آکو اور داسہ کہ ارے آخیر اٹ خرن انگا چاء متو، دن سمجھہ کہ ہچ متو۔ چاء زندگی نا اسہ بشخ اسے۔ تو نن آخیر اٹ چاء ءِ تینا کنگن، اوڑان پد وائنڈ اپ نا پارہ غا تینا پروگرام ءِ دننگ ٹی اُن۔ امید کینہ دا نمے بھاز خوش بریک۔